అర్థమవుతుందో మా చీర ఎప్పుడు ఆలోచించవు ఇది అంటాడు. ఒక్క చేప పొరాక అది అభియాన్ పెడతాము. అడై అభియా అడై ఎవరు చేసారు సార్ بس وہ سورے کی کر ونی ولا ببل مخواج لا کنا چرے بیسٹ اوترا رو بیسٹ بیسٹ اوترا رو دنا دا دابے کلی والو نہیں بندوال دا کام کلی والو کلی بانا بیا دا چرے ور خبر دی تو کو تا دال تو دورا گاٹی اوپر اجی.